زلفاں مدنی دیاں، ٻولو زلفاں مدنی دیاں، انہاں زلفاں توں میں قربان، انہاں زلفاں توں میں قربان۔ واہ واہ، کھل جاوݨ تے نازل تھیندے قرآن، واہ واہ، کھل جاوݨ تے نازل تھیندے قرآن۔ انہاں زلفاں دے کنڈل سوہݨے، سبحان اللہ۔ انہاں زلفاں دے کنڈل سوہݨے، انہاں زلفاں دے کنڈل سوہݨے، انہاں زلفاں دے کنڈل سوہݨے، کوئی او صبح دا سویرا اے، ساری دنیا توں ودھ سوہݨا میرے آقا دا چہرہ اے۔ انہاں زلفاں دے کنڈل سوہݨے، انہاں زلفاں دے کنڈل سوہݨے، دل موہ لیندے من موہݨے، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں توں میں قربان۔ واہ واہ، کھل جاوݨ تے نازل تھیندے قرآن۔ توجہ۔ انہاں زلفاں توں میں جند واراں، انہاں زلفاں توں میں جند واراں، انہاں زلفاں توں میں، او کوئی او زلفاں چھلے، او چھلے۔ انہاں زلفاں توں میں جند واراں۔ کیڑھیاں توں؟ انہاں زلفاں توں میں جند واراں، کوئی او زلفاں چھلے، او چھلے۔ اوئے سارا جڳ ٻہوں سوہݨا، میرے آقا توں تھلے، او تھلے۔ انہاں زلفاں توں میں جند واراں، انہاں زلفاں توں میں جند واراں، حسنین دیاں نے مہاراں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں توں میں قربان۔ واہ واہ، کھل جاوݨ تے نازل تھیندے قرآن۔ تیسرا شعر۔ انہاں زلفاں تے جیڑھی پڳ ہے۔ سبحان اللہ۔ انہاں زلفاں تے جیڑھی پڳ ہے، انہاں زلفاں تے جیڑھی پڳ ہے۔ میرے امام فرماتے ہیں، تاج والے دیکھ کر تیرا عمامہ نور کا، سر جھکاتے ہیں الٰہی بول بالا نور کا۔ انہاں زلفاں تے جیڑھی پڳ ہے، انہاں زلفاں تے جیڑھی پڳ ہے، 1.25 لکھ نبیاں دی لڄ ہے، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں توں میں قربان۔ واہ واہ، کھل جاوݨ تے نازل تھیندے قرآن۔